الله دے رسول خاطر ہو کئی منے شی پد خزے ہدرے گئی مخوی نور بغاوت مخف کوئی خپل رب نور کم حالت کے موتانن چون تیرو خدا نہ خواست پد حالت کے مرگ رانی دیر سخت معاملے را تو پسر پرتی دی گران مرحلات تی دازی کے دیر مشکلات سر سامنا دا ناشنا مخلوق سر واسطہ دا عجیبت کائنات و مخلوقات دلان دے پلار نشتا بچے نشتا خاندان نشتا پارٹی نشتا مشر نشتا کچر نشتا یک تنہا پتی سور لحق کے جن دے دیر جاک مشکل خوالی نپوئی گی دا قوم ولی پمینت زارے نپوئی گی اے دا اللہ دا رسول خاطر ہو کئی منہ شئی پا دا خزے ہدرے گئی مخوئی نور بغاوت مخفکوئی خپل رب نور ما پیمال کوئی دا رسول اللہ طریقے نورے دا اللہ دا پیغمبر دا یو ادنا وارث پا حیثیت در تمینت کو ماروئی زمین خبر پا گب باندے مخوئی دا سو گبتگو چھ بورس دا کامت جواب نشکوئی مگ جب خوزاوات پا دا سی انداز چھ سبائی در سر دلیل نوی مخوا دا سی مجالسو کی ناستا چھ سبائی در سر جواز پا توا نوی مکین دا سی خلقو پا مجلس کے چھ بورس دا مخشر دا ہوئی پا مجلس باند شرمے گی مخوا مرست دا سی خلقو پا کم اورس باند چھ درد پی کائنات پا دربار کے پا آغا صد کے ادرے دل نوارے دنیا دا پا دی کبا حیثیت دا مسلمان جونتے رہے اللہ یو قانون را لے گلے اللہ یو دستور را لے گلے اللہ دا ای مسلمان دا پارا سراح نجات دا پارا اصول او قواعد را لے گلے دے ولی نزدہ کوئی سچل شوی دے پا قوم باندی دا پیس بک انٹرنیٹ دا پارا شپاو رشتا پینزم انٹا دا قرآن دا دلاوت دا پارا نشتا شپاو رشت پا گندگو کے کہ ذکری مت تیرہ کمو قسم احرم زبہا نس نشم پدے مقبرہ کی کہ مشر دے او کہ کشر دے پا گناہ پسے لکا دلی و نس پی گردی واللہ چی دا سر عام شورو دا کہ مشر دے او کہ کشر دے سوچ پا جماعت کے پا منزولار ذہن کے دا گناہ منصوبہ تڑی تلاوت دا قرآن کئی پا ذہن کے دا گناہ لہرون تاویگی پا لار روان دے پا ذہن کے دا گناہ منصوبہ تڑی قسم در تحرم پا من باندے والار دا اللہ پنا فرمانو کے مبتلا دے